شلونكم شباب؟ معكم اترو. طلب صغير اريد منكم، اللي ما مشترك خليه يشترك ويفعل زر التنبيهات، واهم شيء اريد هدية منكم صغيرة انكم تخلون ال like، وخليكم مع المقطع. ابو الاسكيز. اها عندنا الجبل عالي. شفتوا من المقابل؟ واحد بالراسه وقع. جاشم. لا قيران قيران قيران. ايه ما قلت له القيران ما يتوجه. واو كم من واحد. السلام عليكم. والله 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 مشيت على عم صار ال امير. اجا موتور ما اقدر والله اقول لك team كامل هون في البيت. ها خايف ابش لانه اذا بده يضرب بدون scope راح يصير ال باشا مات. بعد عيضرب وراك. جاك جاك لذب نفسك خطأ. ثم وقع. لا تروح لا تبوش. اقسم بالله اني دخلت في صوت اترو فوق. هتسمع يمك؟ yep يمي يمي والله. امين امين امامي هون. يلا والله اكثر من واحد هاي. وين ما تدخل اسمع. وين ثواني. هون هذا البيت واحد اترو. اجوا بهاي البيت. ثواني. واو يما ابقى فوق هيا. ولا روح فوق هيل. What the heck man. ايوه تعال. عمي فجر السيارة. شو واحد كان يمشي علي. شوف هذاك البوقي. يب ماستر. بس صوت الهواء شوي اكو. من يمي؟ لازم يكون مني. لا لو عندي scope 6 كان بشنطتي scope 3 لو ما غلطان. بس لا تروح فهد. اوه جمال انتحر، يلا من ضربه. ما تقدر. اوقع هذا، اذا وقعته صديقي ينزل عليه يستلم صديقه، بس هذا اذا ما قتلني. هواي عليه ناس. قلت لك اكو compound، اكو compound try hard. لا لا try hard ما يقعد راحة، هذا راح يقتلني هم، ما يقعد راحة. جاي تابع البيت. صوت هوا شباب باليز. ليش نضرب؟ هاي شلون؟ لعب من وين ضربني هذا؟ ايه هذا غريب عني. هاي من وين ضربني؟ انتبه. okay. أربعة هذول ثلاثة أربعة full squad. امين اخذ المربع هذاك، البيت المربع. مرة واحدة طخيته. هذا الفوق راح يقتلني، ابو الخوذه الملونة عند ال high ground، هذا اقوى لاعب يعني هسه منقلق مقلج. قاعد بمخزن ما عندي 30. انا انصحك تروح من هنا، ما تبقى اصلا. يعطيه ال information. واو. هلا لا مستحيل. كم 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 مع الحظ. Holy moly. كفو GG 18 قتلة. سويت اللي علي. سويت اللي علي، ما اريد اخذ. كفو good game. GG GG. هذا حظ.